بسم اللہ الرحمن الرحیم قالوا وہ بولے مخوینا ہائے رئی مخوینا جواب پی رکھی سواء علینا برابر ہے ہم پر ای کوئی دچا معنی او وعظتا خاتم نصیحت کرو نخوی ننگ نا نصیحت توبہ تارگسو قوم نے جواب پیری سی اچھم بوفم دو لو بگی محوتا کریانے کمائی ننگ نا ای کوئی دا نصیحت توبہ تاکپیری با دعوت توری با سے توبہ ویسنو توبہ تارگسو ام لم تکن من الواعظین یا نصیحت کرنے والوں میں سے نہ ہو ام لم تکن کرے گا من ننگ وی دبا تارگا دی واعظ توبہ سنگ ہائی با دی نصیحت توبہ دبا میوی سنگی تفسیر کرنا بونا سی مخوی نے جواب پی کی سواؤنا علینا او وعظتا ام لم تکن من الواعظین ننگ نصیحت توبہ تارگسو توبہ تارگسو ایک کوئی چمانا نلائی گنی ہائی با دی ایک کوئی لیری با فیبیم دو دگی اولوی ننگی وادو لو روی سنی ہائی با ان هذا الا خلق الاولین یہ کچھ بھی نہیں ہے مگر عادت ہے اگلے لوگوں کی ہو کی بمیوی شنگی عادت نہیں مسے ادونت نہ کری سنتے مسائی کی دعوت پیری بسی وہ موالو کی دے تھوشا کی دے ادو کا کری ہائی کی متنگی ایت سیدھا لاگلی وما نحنو اور نہیں ہم اما سنگائی کوئی دی بمعذبین عذاب دیے جانے والوں میں سے وما نحنو بمعذبین ای کوئی دا عذاب تارگا دا بکشو لی تھی ای کوئی دا عذاب لاگ لو ہے نا ہائی کی جواب پی کی فکذبوہو پس انہوں نے جھٹلایا اسے مخوئی نہ محاق پو انکار توکی ہائی بدی نبی بدو انکار توکی فَأَهْلَكْنَاهُمْ تو ہم نے ہلاک کر دیا انہیں مرمدنا این مخوئی بو ہلاک توکی تباہ و برباد توکی ان فی ذالک بے شک اس میں تشنگ نمک مسیدہ لآیہ البتہ نشانی ہے نشانی نی سائن نی پوتا لونی گئے مچا گیا اور بنی کرینو آئے رسے حضرت حود علیہ السلام نے وا پھجنا مخوی بود دعوت توی تبلیغ توی ادو کی متنگ دوا میام مہای رگا تبلیغ تربی متنگ دسو وا الکی دے ادو دا کرم ہائنا عذاب لاکھی کیم یامنا نوائن علی رمی با کانگبو سنگنو اما سنگ اچو چو با بلڈنگ سنگ سارم با کانگبو سنگنو مخوی سو وا الو دبا متم دا عذاب اوی کی وا اندبنا مرم ویرگا مخوی متکتا عذاب اوی کی مسجد آئی کوئی دا مکتب تمجنی گئے وفم سنگنی ہائی بدی نصیحت لونی گئے وفم سنگنی ادونی ہاری بس ان فی ذالک لآیا تشنگ نمک مسیدہ نشانی سنگنی نشانی سنگ لئی ربانی وما کان اکثرهم اور نہیں تھے ان کے اکثر مکھوئی گی ایام بدی مؤمنین ایمان والے نہیں تھے ایمان والا ویرم دے وما کان اکثرهم مؤمنین مکھوئی گی ایام با میوی سنگ دے مومن وی کی دے ایمان پر رکھی دے